Salam alaikum wa rahmatullah. Donc, غنشوفوا هاد l'exercice à toujours في les structures et les enregistrements. Donc, كما كتشوف معايا l'exercice كيقول لك écrire un programme C qui lit les noms complets des étudiants et leurs moyens dans un tableau de structure. Puis, actualise ces moyennes en ajoutant un bonus de 1 point pour les étudiants ayant une note strictement inférieure à 10. 0,5 points pour les étudiants ayant une note entre 10 et 15 inclus. يعني les étudiants là تكون عندهم la note ديالهم أو لا moyenne ديالهم inférieure strictement يعني أقل من 10 غنزيدوهم 1 point وغنزيدو نص نقطة pour les étudiants اللي جابو 10 entre 10 و 15. دونك غنقول أن 10 و 15 داخلين في الانترفال يعني بحال قلتي ندير واحد لي كروشي بحال هكا كروشي عاوتاني من هنا يعني 15 و 10 راهم داخلين. اوكي تري بيان. دونك هاد التريتمون اللي درناه في الاول باش ما يجيش الفيديو طويل بزاف هادشي ديجا كنا شفناه في دي زوتر زيكزيرسيس كونسيرنون لونجسترومون ديال هاد لي ستوديون غنطلعو عليه ونشرحوه بعجاله وندوزو نيشان لهاد الالغوريثم هذا او البروسيس ديال هادشي راه ساهل ماشي شي حاجه. Alors, tout d'abord, créer la structure. On a créé un nouveau type étudiant avec les différents champs. Le premier champ, c'est une chaîne de caractères pour un nom complet. Le deuxième, c'est type def struct étudiant. D'accord? Int main. Donc, on a renommé la structure, les similaires struct étudiant, similaire étudiant. Je me dis, la déclaration, sinon, je clique sur ودير لنا struct étudiant. مي غتجيك طويله سورتو الا كنتي كتخدم شي حاجه اخرى بوغ لي فاريابل سايز اوف ولا شي حاجه دونك كتبقى تجيك داك لو تيب كتولي سميتو طويل باش نختازلو بحال هكا. انت ان لا تلعب ليا الدور العدد الاجمالي ديال دوك لي زيتيديون كاملين اي هو سي جوست ان انديس انكريمون كونتاج. داكوغ Donc, on va le contrôle saisie des flots, printf entrer le nombre maximum des étudiants, moins de 10. Et دخلي les étudiants ما تفوتش ليا 10. كونترولي هنا بهاد الكونترول سيزي كتعرفوا كيفاش كيدار. دونك هنا غادي نجيو غادي نافيشيو انفيتو كليو باش يدخل les étudiants ديالو et enregistrer non. Entrez vos étudiants, درنا واحد la tabulation pour juste afficher bien ici. L'étudiant de la case 0 jusqu'à n étudiants avec incrémentation strictement croissante. D'accord. Printf les informations de l'étudiant i plus 1. Pourquoi i plus 1? Parce qu'on a initialisé le i pour 0. Donc automatiquement le premier étudiant ce sera le i plus 1. Je voulais entrer l'information, les informations de l'étudiant 0. Ok, 0 pour les étudiants 0 quand je i plus 1 parce qu'on initialise la boucle de 0. Ça fait donc je voulais entrer votre nom complet تقراه ليا string donc string ما كتحتاج ديرها commercial هادشي كامل عارفينو. Pour l'affichage on va vous afficher vos informations. Printf les informations de l'étudiant i plus 1 donc هما هادو. alors donc هنا غادي ندوزو للتريتمون ديال هادشي. التريتمون ديال هادشي البروسيسين ساهل. دونك نقولوا ليه باغ اكزومبل كلك دير for donc for شنو غنديرو for i allant de 0 jusqu'à i inférieur strictement à n i plus شنو غنديرو غندخلو لدوك لي زيتيديون ديالنا كاملين نختارقو داك الطابلو ديالهم و غندخل ونقول ليه if la note ديال chaque étudiant دات موي كانت سيدي شنو قالك moi étudiant ayant strictement inférieur à 10. Donc quelqu'un qui dit de la note inférieure strictement à 10 tu dis ici de la note i point moi ouais on va recevoir la même chose de نزيدوها نقطة. d'accord. دونك شكل عاوتاني اولا الا كانت سيدي نزيدو نص نقطة الا جاب لا نوت اونتر 10 و 15 راهم داخلين. باش نقول راه داخلين نقول لي if else if
هي سي سي كنشد ديك لا نوت تي دو اي بوان هي كنديسيدي اونتر يعني خاصها تكون supérieur يعني supérieur ou égal à 10 ou le T de I en moyenne inférieur ou égal à 15 شو غادي يدير عشت لي هاد لا نوت هادي دونك عشت لي هاد لا نوت افكتي لها لا ميم نوت بلس 0.5 غنزيدو غير نص نقطة دونك انا يمكنلك تعافيشي ليه دوك لي نوفيل شونجمون دوك لي نوفو شونجمون لي درتي هاد الميساج دونك ميساج خفيف دونك printf دونك هكا باش يجي افيشاج مزيان printf نديرو واحد لا تابولاسيون باش يجي ميساج باين مزيان واش درنا هنا دونك كتبو مثلا ميساج نفس l'amalia avec une tabulation ou après cette tabulation il doit nous sauter la ligne d'accord voilà au choix d'indire entre le tableau d'IALI for I allant de 0 jusqu'à ce que I soit inférieur strictement à N I plus ça fait que tu connais CD alors printf entrée donc là il y a des la nouvelle note ديال l'étudiant alors donc l'étudiant هذا غيكون هو I plus 1 sur de l'étudiant pourcent D لا pourcent oui pourcent D لقاش I درناها autant qu'un entier de I plus 1 donc I plus 1 mais bien sûr ستنقص لي ستار وحتى هنايا باش ميجيش داكشي متراكك printf après شنو اخر donc printf S T touch complete printf pourcent S donc c'est T point moyen voilà دونك هادشي اللي كاين بحال هكا الوغ شوف واش مكاين حتى شي ايرور بيان سور
Donc de préférence le saut de ligne ainsi que ici. Et compiler بالcompilateur en ligne باش يكمبيلي لي مزيان. Donc سيدي غنجي تاك. Alors donc شنو كاين شنو نسينا هنا. Oui, voilà. Oublié de mettre ça. Ainsi que là, donc là on a oublié de... Oh, ouais, c'est pas... Ouais, c'est ça. Donc on trouve qu'il y a une erreur. Ouais. Double. Sa nouvelle, oui, c'est ça. Donc sa nouvelle, c'est F. Pardon, ok. Donc ça devrait être F. Float. La moyenne. Float. Run. خلصنا هادشي هذا في Visual Studio. Donc ما تفوتش ليا 13 ديال لي ستوديون. حنا بغينا غير 3. Entrez vos informations, donc entrez votre nom complet, mais مثلا أحمد. البروغرام راه خدام مزيان الإخوان. دونك أحمد. لا نوت ديالو مثلا نقولو جاب 12. ليتيديون الثاني غنسميه مثلا سعيد نجيبو نقولو سيدي كو جاب باش يكون جاب قل من 10 نقولو جاب 9 باش نزيدو حتى هو في لا نوت نقولو جاب 9 مثلا. ليتيديون الثالث نقولو جاب اونتر 10 و 15 نقولو جاب 14 باش نزيدو نص نقطة جاب 14. دونك باقي واحد ليتيديون لا انا دخلت غلطت. ليتيديون الثالث خصني نورمالمون نعطي سميه عطيتو الرقم. دونك نعاودو من الاول ماشي مشكل الإخوان. lost connection server. okay, that's good. دونك بغينا 3 ديال لي ستوديون. الأول نسميو أحمد دابا غير حيتاش. دونك أحمد لا نوت ديالو نجيبو مثلا كو جاب 13. ليستوديون الثاني ساسخا سعيد باغ اكزومبل نقولو انه جاب نقولو جاب 9 قلنا باش نزيدو في ديك سميتو. و ليستوديون الثالث نسميو مثلا اسماعيل مثلا لا نوت ديالو جاب شناهي نقولو جاب بين 10 و 15 نقولو جاب باغ اكزومبل لا بلوتي نعتبرو سيدي جاب حنا شنو قلنا الا كانت لا نوت صغر من 10 غنزيدو نقطة. هذا نزيدو نقطة. الا كانت ما بين 10 و 15 نزيدو نص. دونك نديرو تا هو جاب سيدي 7 نزيدو نقطة تا هو. فوالا. دونك اش كيقولك ليستوديون الاول سيدي احمد شحال كان جاب في الاول احمد بلاتي on va afficher vos informations. Donc on afficher les informations. Normalement on a le saut de la ligne, d'accord. Donc anti/n pour avoir un affichage de cette manière. La nouvelle mise à jour donc la mise à jour l'étudiant الاول احمد هو l'étudiant الاول ياك كان سيدي جاب 13 وقلنا بلي 13 راها ما بين 10 و 15 وزدنا نص نقطة او سي كوا سا. دونك هو كيف ما كتشوفوا معايا زدنا نص نقطة ولات عنده 13 ونص. لي ستوديون الثاني سعيد شحال جاب كان جاب 9 قلنا اللي جاب قل من 10 نزيدو نقطة ولا ندو 10. و لي ستوديون الثالث اسماعيل جاب حتى هو
جاب سيدي قل من 10 جاب 7 زدناه نقطة شو درنا معاه زوين. كون جاب سيدي ما بين 4 ما بين 10 و 15 نزيدو نص نقطة بحال اللي درنا الأحمد اللي جاب 13. نتمنى تكونوا فهمتوا ليكزارسيس. ندوزو لدوطخ اكزارسيس ان شاء الله في دوطخ فيديو. الا نفدو شي حاجة بروبوزيوها ليا في كومونتير.